السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن منهم لفريقا يلوون ألسنتهم بالكتاب لتحسبوه من الكتاب وما هو من الكتاب ويقولون هو من عند الله وما هو من عند الله ويقولون على الله الكذب وهم يعلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگ و کس و عزیزاں، مات و گہاراں، چک و اولاداں۔ اے کساں کہ آیانی پت و پیرینانی سرا پروردگار ءِ داد و بخشش و انعام ہنچ اتنت کہ آیانی دہر و دور و زمانگانی مردمانا اے پیمیں چیز نہ رستت۔ بلے رندا چہ ہمشانی نسل و رندپدا ہنچیں مردم اہتنت کہ آیاں وتا ہما نام ءِ گورا نام گپت و کو، بلے آ تعلیم و تربیت و ہیل و عادتش گار و انگار کرت۔ چہ وتا ہرچی جوڑش بکرتیں نام دین ات۔ اللہ ءِ فرمانانا، ہما الفاظانا، ہما دانکانا گوہرینانا کہ اللہ رب العزت ءِ وتی مبارکیں ارشاد ات، آیانش دور کو، وتی ہبرش آورتاں و ونتنتش ہمے پیم کہ مردم ہمے خیال کو کہ ہما کتاب آیت ہم۔ و ہر دور و ہر زمانگ ٹگیں مردم اے پیمیں ٹگی و شیطانی کرتا، وتی لاپ چارینگ۔ اے پیمیں مردمان در حقیقت ہمے خیال بوتا کہ ما مردمان ریپینن و پہ وتا چنڈے نان درگیجے، بلے حقیقت اے ریپینگ و رد دیگ آیانی وتی جندے ذاتے رد دیگ بوتا۔ یہ کہ انسان وقتی کہ ہر عملی آرا یک جست و پدی و حساب و کتابی وقتی کہ بی، گڑا آ کہ چہ وتا ساچیت یک دروگے و نامے کنت اللہ ءِ، گڑا آرا چہ پیم پہل کنگ و درگوز کنگ۔ فرمان کہ وَإِنَّ مِنْهُمْ لَفَرِيقًا يَلْوُونَ أَلْسِنَتَهُمْ بِالْكِتَابِ۔ و گیشتر اے شدت و شیطانی جزیرہ ءِ تہا یہودان ہست۔ پہ آبادی و پہ مال و دولت و ہستی و نام و توار یہود گیشتر و زوراکتر ات۔ اے شدت ہم گیشتر ہمشان کرت۔ وت ماں وتا پہ چیرکائی آیانی ہبر دگر اتاں، گوں عرب ءَ آیانی ہبر دگر اتاں، گوں شہریاں دگر اتاں، گوں دیہاتیاں دگر اتاں۔ اے پیما اے عادتش بنا کرتت کہ وَإِنَّ مِنْهُمْ لَفَرِيقًا يَلْوُونَ أَلْسِنَتَهُمْ بِالْكِتَابِ۔ وقتی کہ آیانا کتاب، مثلاً تورات، وقتی کہ آیانا تورات وانگ ءِ فرمائشی کنگ بہ بیت، گڑا يَلْوُونَ أَلْسِنَتَهُمْ بِالْكِتَابِ۔ یا وت بوانت ہم ہمے پہ وتی زبان ءَ گردیننت و چپ و چوٹ کننت و جہل برز کننت، ہما پیم کہ کتاب ءِ آیتانی تلاوت کنگ ءِ پیما بی۔ و اے کارا پرچہ کننت؟ لتحسبوه من الكتاب، تاکہ شما اے دگہ مردم کہ آیانی زبان ءَ نزانت کہ عبرانی زبان ءِ تہا تورات نازل بوتا۔ شما کہ آ زبان ءَ نزانے، شما انچو کہ روان کنت رو شما گوشے بلکہ یک پیم ہما تورات ءِ آیت ہم وانینگ، تلاوت کنگ ءُ گوش دارائینگ۔ تاکہ شما خیال بکنے کہ ہرچی کہ چہ ایشانی دپا درآیگا، اے تمام کتاب ءِ آیت۔ بلے وما هو من الکتاب، حقیقت اے پیم نہ ات، حقیقت اے پیم نہ ایں۔ ہرچی کہ اے گوشنت آ کتاب ءِ خبر و آیت و فرمان نہ۔ و ہمے خبراں کہ وتش جوڑ کننت و آیت ءِ پیما واننتش پہ مردماں، ویقولون هو من عند اللہ۔ مردمانا گوشنت کہ اے ہم خدائی گپ، اے ہم اللہ ءِ فرمان۔ وما هو من عند اللہ، بلے حقیقت ءَ اے اللہ ءِ گورا یا چہ اللہ ءِ طرف ءَ اے رہتگیں فرمان و حکم نہ۔ ویقولون علی اللہ الکذب وهم یعلمون۔ اے ایشانی عجیبیں جرم۔ دروگ بندنت وت و نام کننت اللہ ءِ و زاننت کہ اللہ ءِ ہبر اے نہ انت، زاننت کہ اے گپ کہ ما گوشگا ایں اے دروگے کہ یا تو ما وت بستہ یا مئے پت و پیرکاں بستہ و پہ ما اشتہ۔ و اے ہبر ہم زاننت کہ اے پیمیں وساچ و وتی تب و پیمیں جوڑ کرتگیں دروگانی انجام و عاقبت وش نہ۔ بلے اے کارا، اے گناہا، اے نافرمانیا کہ کننت، پہ گچینی کننت۔ ویقولون علی اللہ الکذب وهم یعلمون۔ در حقیقت اے کل آیتانی تہا انچو کہ پیسری درس ءِ تہا عرض بوتگ، ایشانی شر و سلیں عادتانی گپ و بیان بوگ و اے پیش دارگ بوتت کہ ہمے سلیں عادت و ہیل سبب بوتت انت کہ اے قوم و راج چہ اللہ ءِ نعمتاں بے بہر بوت۔ اے قوم و راج ءِ سرا اللہ ءِ عذاب بر یک رنگے و ڈنگے و یک شکلے ایر آرگ۔ و اے راج قومانا عاقبت الامر چہ دنیا ءِ تمام طاقتانی مرکزاں دست گوج کنگ و یک کرے ءَ دور دیگ کہ ہمے پیم بوت و ہمے پیم بیت ہم گوں اے قوماں و ہم آدگہ قوماں۔ فرض کن ما مسلمان، ما چہ ہر کتاب واہندے ءَ لائق تر و شرتر اللہ ءِ کلام ءِ واہندے کہ اللہ ءِ کلام اصلی رنگ و شکل ءَ مئے زندگیانی تہا ہست و موجود انت۔ لیکن اللہ ءِ کلام ءَ اگر ما مزوریں و ما ہم ہمے راج قومانی پیما پہ رپک و پندل بیائیں و اللہ ءِ کتاب ءَ پہ وتی مفاداں، پہ وتی مقصداں چپ و چوٹ بکنیں، نعوذ باللہ، کم و گیش بکنیں، آئی حکماں بدل بکنیں، یا ہما راہ و رہبنداں کہ آ شتگاں ما برویں، یا خدا مکن چہ مسلماناں یک علاقہ ءِ مردم یا یک قومے ءِ مردم اے پیم بکناں، آ انجام کہ آیانی بوتا، ہما انجام اشانی ہم بی۔ اللہ ءِ کلام کہ نازل بوتگاں، پری خاطری نہ کہ ہر کہ وتی دل ءِ تبا اشاں بوانی تو مانا بکن تو پہ وتا راہی در بگیج۔ اے پری خاطری کہ انسانیت چہ اشانی برکتا اللہ ءِ بندگی ءِ راہ بی و اللہ ءِ بندگی ءِ منزل کہ جنت انت، اودا برو تو سر بہ بی۔ اے پہ ہمے خاطر ہے۔ و کسے کہ اللہ ءِ بندہانی دیما اے بابت ءَ رکاوٹ و دیمپان بی، اللہ آئی دیما اوشتی، اللہ آئی گردن ءَ پروشی، اللہ آرا چہ راہ ءِ دیما دور۔ و اگر کسے اے راہ ءِ دیم ءَ ہرچی کہ پل و پندل و ڈک و ڈور و سنگ و کنٹک و ہر چیزے کہ اے راہ ءِ دیما ایراں کسے پاد کے کہ من اشان دور کناں، اللہ گوں آئی مدد کن، اللہ گوں آئی ہمراہ انت۔ تو اے خاطر یہودانی سلیں عادت یا کجام چہ اہل کتاباں، اہل کتابی عادت کہ اللہ و اللہ ءِ فرمانانی خلاف بوت، آئی انجام چے بوت؟ رندی ہم قوم و راج اگر وتا ہما راہانی سرا برنت، گڑا آیانی جاہ و منزل ہم ہما بی کہ گوستگیں تباہ بوتگیں راج و قومانی بوتا۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔